کھجاں ماشاءاللہ، اینکوں آہدن ٻاہے تے چݨݨ آلیاں۔ اے ݙیکھ۔ ݙیہدے پیو۔ اے ݙیکھ، اے ماشاءاللہ پنڈ بہترین، پیلی ہلیدر۔ اے ݙیکھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھ۔ اے میݙا بھائی چݨدا پئے، تہاکوں ݙکھلیندے ہیں، چوکھیاں بالٹیاں چݨی کھڑیندے ہیں، پچھدا ہوں۔ کوئی انٹرویو چاہیدوں۔ حافظ، سلام علیکم حافظ۔ اے حال، چوکھیاں بالٹیاں چݨی کھڑیں؟ 10، 15 چݨی کھڑوں۔ کیا فیلنگ محسوس کریندا کھڑیں؟ فیلنگ ایہو سیزن ہے، ݙکھا ہے۔ ݙکھا ہے؟ خالی ہوش کائنی۔ ہوئے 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 ہوئے۔ اے تلے آلیاں کھجاں چنڳیاں یا کنڈے آلیاں؟ ادا ݙوہیں عذاب ہن۔ ݙوہیں؟ نہ تلے آلیاں چنڳیاں تے نہ اوݙیاں۔ مدیریں دے بارے کیا آکھسیں؟ مدیریں کوں ایہو کجھ آہدوں، اللہ دا واسطہ ہیوے، پیسے نہ کھوائے۔ ہاں، ریٹ the سݨدا کھڑو۔ ریٹ جیڑھے ہن، ہݨ نصیب ہے تہاݙا ہی ہے۔ ہاں، سچ ہے، باقی مزدوریں دا قصور تاں کائنی۔ صحیح ڳالھ۔ انہیں دا حق پورا ݙیواہے، سارا ݙینہوار پیریں دے بھر کھڑ کھڑ ہک ہک گندوڑے کوں سلام کرݨے۔ رات دے 12 تک نڳی کرن، اے سوچو ولا پیسے نہ ملن۔ مزدور بچدے اقامے ہوندن، گھر دے مسئلے ہوندن۔ مہربانی کراہے مدیرو، پیسے ݙیواہے۔ نہ کوئی ودھ کوڑ ݙٹ مراہے۔ اے ݙیکھ، ایویں ماشاءاللہ ساریاں اور ہک بالٹیاں لاتھن، چوݨیاں لاتھے۔ اے ساݙا غرفہ ہے، اتھاں رہݨ دی جاہ ہے۔ اے ݙیکھ، سامان ٻاہروں کڈھے پیوں تے ایویں۔ اے نگی، نگی۔ تے کتنا سیکنڈ دی ہووے؟ منٹ دی ہووے پوری۔ تیرے ݙیکھ، اے جوان ذرا نہ بݨیندا ٻیٹھے نگی کوں، تل لیندا پئے۔ اے اڄاں کھجاں ٻیاں بچیاں کھڑن، تھوڑیاں جیہاں کھجاں چھوڑیاں سے۔